بصح راك وليت ما تبانليش. ايوا من القراية للدار ومن الدار للجامعة هذه. ايه حقا راك تقرا. ايه كيفاه؟ والله غير راني حاب نقرا، انا حاب نجي نقرا معاكم. غدوه الصباح انا نقراو على 8، ارواح برك للجامع تما واهدر مع الامام برك. ايه هيا معليش، هيا المهم اخويا غدوه ان شاء الله نشوفوا نتلاقاو ونديروا لها بطريق. هيا. استغفر الله. امرأة. واش يا راجل؟ راكي تظالي هكذا نهار وطول وانت تنظفي دراوشي. ايه قال له تي ضاينا كي نهار وطول وانت تنظفي، وكيما نظفش انا وشكون راح ينظف؟ واش رايح نقول لك انايا؟ الله يسهل عليك، راك تهلكي غير في روحك وصحتك. اسمع يا راجل. نعم. ابنك راه طول ما جاش. اني خليته ذوي في المسجد بركة، اني خليته مع الطالب هاو جاي. ايه معليش معليش، ان شاء الله ربي يحفظه ان شاء الله. امين امين. امرأة حلي الباب. ادخل. هاو جا سيدي. السلام عليكم. السلام ورحمة الله. اهلا بك وليدي. اهلا بوي، صباح الخير وليدي. اهلا وليدي، لاباس؟ خير يعيشك وليدي. نجيك واش هذا وليدي قريت؟ والله كنت نقرا ما. هيا مليح اسيدي. مليح. واش راك وليدي؟ والله راني الحمد لله ابوي. راك تقرا وتصلي في صلاتك؟ راني نقرا ونصلي في صلاتي، واني من الدار للقرايه ومن القراية للجامع. ايه ان شاء الله ربي يحفظك وليدي. ان شاء الله عمي انت. طيع الاوامر برك وليدي. واش نوصيك؟ اخطيك من الذر الفاسه والفاسده، تبع قرايتك والدار، واعرف مع من تمشي وليدي. الحالة راه ماهيش مليحة. صح صح عميتي يا هذاك هو. وليدي يا راه حيرت لي ذاوي، راني ما عرفتش نقرا هذه، فهمني تراش فيها. وينها بوي؟ هاسن هذه هنا، ها هذا الحرف وش اللي هو؟ هذه حا بوي. حا. خلاص خلاص، صحيت صحيت يا وليدي، هاتني سلم. الله يحفظك. الله يعيشك تبوي. الله يحفظك. ووليدي كاش ما نجيب لوليدي ياكل عاد راك جيعان؟ والله عايشك ما تجيبي لي لا بغيتي كاس ما برك. انا راح نجيب لوليدي كاس ما. ها والله عايشك اما. ها وليدي كاس ما. ها والله عايشك امي. وليدي ابوي تليفوني برك. ها كان تليفونك راه يصوني. ها الو وعليكم السلام ورحمة الله. هاني جاي هاني جاي دوكا نجي. صح. ومن هذا؟ امي هذا صاحبي برك يقرا معايا في الجامع. صاحبك يا؟ دابا راسك وليدي، واش راح نقول لك؟ ما انا مهمتي انا نخليكم على خير، انا نروح ونستنى فيا برا مسحقني برك. دبر راسك يا وليدي وانت الله. مهمتي تهلا فينا ربي. على خير يا وليدي، طريق السلامة ان شاء الله. راك صح bien. رمزي. لاباس، صحتك bien خويا؟ الحمد لله سيدي. وش هذا عدت متبانش يا رمزي؟ ولا غاني من القراية للدار ومن الدار للجامع. لا هذا صاحبي راك تدور في دويره واحدة. بدل بدل، قال لك بدل المرأة استراحة خويا. البرد هذا ولابس لي انا قندوره عراقية ودي. والله غا بزاف وين أصاحبي. خرجت من الجامع كنت نقرا في الجامع. رانا نعيطوا لك في التليفون، راه التليفون تاعك مسكر. هذا وين برك حكمناك. وش هذا؟ وين عبيسك مركبها؟ راني مركب موبيليز. يا خويا دير الجيزي وارواح نعودو نتلاقاو، والله غتوحشناك اصاحبي. كاين الف نافير توحشك مع بعضنا اخويا. من بعد شوف، من بعد عندنا هضره حابين نهضروها معاك، تخرج في الليل. والله ما على بالي. اي كيف والله ما على بالك؟ هذا رمزي لا بيك حاجبك لهذه الدرجة منك من الطفلة. والله غا بزاف اصاحبي. قلنا وانا نتلاقاو ونحكيو هضره زينة. وش راح نقول لكم انا؟ يقول لنا وجني وش راح تقول لنا رمزي؟ من بعد راني نجي وخلاص. المهم خويا رمزي، عندنا حوايج سما حابين نقولهم، نهضروا مليح في الليل. ارواح لا بويك لا والو، خاطينا 5 دقائق من وقتك برك نحكيو فيهم ونديرو فيها راي باهي، خاطرك محتاجينك والحاجة هذه في صاحب ومليح عليك مليح خويا، ماذا بك تجي وخلاص. وانا من بعد راني نجي وخلاص. المهم ما رمزي ونحي علينا القندوره هذه والعراقيه، راه البرد حتى القش هذا ما يخرجش عليك اصاحبي. يلبس لنا فيستا تكوير وخلينا يا على خير. الى ما خويا رمزي. يا رمزي نتهلا في روحك حبيبي، يا يا على خير. مازال في عذاب. لابس قندوره القطوطه يسموه، لابس لي قندوره عراقية. خلينا سمع عليك خويا. حقا ورا ياسين. ياسين بعد راجي، سمع عليك خويا. وشكون المال اللي راه قاعد منا في الدورة؟ ما قاعد هو هاي عاد. تراش نسمعو ونشوفو. بصح من بعد خويا ندسو يروح براسو ما تخافش. يروح لا والله. وقيل انا برك نولي للدار، هو يتقلق مني بوي، وقيل نولي. بصح قبيل قال لي صاحبي، قال لي normal وش راح لك فيه، قال لي لا حوسي قلبك طفله. ويا déjà خليني منو نروح وخلاص. وراه هذا يوسف مصباح تقول لي اقعد نستنى واقعد نستنى، والله غا راح لحالك سنى البرد سيدي. لا هذا كون من الاول قالنا ما نجيش وخلاص، والله غا كرهت انا وقيلا نروح يا يوسف. اصبر خويا رامي، دوك نزيدو 10 دقائق ولا ربع ساعة، والله لما جاش اليوم غدوة نجيبوه normal ما كان والو. إي بصح لازم يوسف نديرو l'affaire اليوم ووقتها نستناو حنايا الغدوة. يا الله غالب، الطفل هذا راه معقد، راه يحرق البوبيو طفلة في الدار. يا طفلة déjà واش راح يقلب له طفلة هكذا وطفلة خلاص يعطينا في كلمة يوم. واش راجل هذا؟ اوجع اوجع اوجع، احبس احبس. رمزية ça va رمزية؟ والله غا bien صح رمزي ça va. صح هكذا راك بالعقلية، والله غا fort. صباحني bien بركة. والله غا راك bien، وصباح مدير قندورة والعراقية برد تاريخ قندورة هكذا، والله غا راك bien صاحبي. تقول لك من كبا حتى خلاك بي خرجت رمزي اليوم. والله غا تقنصت له برك وخرجت، والله غا هربت. والله غا حطيناك ماكش جاي. كيفاش ما نجيش هذا؟ على بالنا بك خويا رمزي باللي جي. غير خير برك عيطتوا لي. اصبر اصبر رمزي دوك نحكي. صار خويا رامي عندك وما حابش تمد ليا. هاك واش قلت علينا يوسف؟ قاولي 4 غدوه نجي ناكلوهم. يا حفيظ ذيك العين عليك يا يوسف. يا اخي انا مديت لك حبه. هاكا رمزي. وشني هذيك على بالك رامي باللي خاطيني. صار ما ديرش فينا ال confiance رمزي. مش هكذاك رامي. يا هاك حبه هذه حبيبي، على بالي بلي راك ماكش في طبسيك، على بالي بلي راك متقلق من بيك، الحبة هذه طلع لك ال moral. هاك ولا. اي كول خويا رمزي، ما يا كول تخافش، رمزي، محسوب يا. احنا راح نخدعوكم. سما رمزي عيطنا لك باش نحكيو معاك كلمات زينين. سما حنايا رانا شومرنا انا ويوسف، وعلى بالي بيك تا ثاني خويا راك مشومر، فاهمة؟ يسمى على هذه اللي عيطنا لك اليوم باش نحكيو معاك في قضية والراي باينة. هي قضية هذه لازم لنا قاعدة باهية ونحكيو. يا اخي ماكش مروح دوكا رمزي؟ مانيش مروح، احكي لي دوك، احكي لي. يسمى قرب لي يا خويا. شوف يسمى رمزي، او كاين واحد حل حانوت لتحت، ومول الحانوت هذا راه طفل صغير جان، يعني مش راجل كبير، وراه يخبي الصوارد تاعو في sacoche، فاهم؟ هو خلاص سيدي ما يحبس. نقدرلاش. معليش خويا رمزي، غاصبر نحكي برك ومن بعد هاك نفهمك. تهدر خويا، راك تمد لنا رايك. اصبر نكمل لك الحديث ومن بعد هاك تهدر. شوف يا رمزي، توش عليك تدخل للحانوت، فاهم رمزي؟ يسمى ما تخاف منا ما والو، او حنا رانا نعرفوا صلاحنا وماناش ندزو فيك براسك. والله رمزي normal، رانا خاوة ما بيناتنا، فهمني؟ سما حنا نمشيو مرين برك، وانت هو يعني اللي رانا نشوفوا فيك تقدر لها وفحل فينا وذاك. ادخل تي المول الحانوت وجان صغير قدك برك، هو يدير الصوار تاعو في ال sacoche. احنا رانا دايرين اخويا رمزي من قبل وكل شيء سهل كم. سما انت يا رمزي طرطق الموس برك في وجهه، هذا ما كانوا خاطيك الشغل، وطفل الله صغير وهو يخاف بزاف، طرطق له الموس، نحي له ال sacoche، ادي وش راه عنده اكل، وارواح اخويا نتلاقاو لها في la cité. هذا ما كان، والقسمه ما بيناتنا هنا في بعضنا هكذا نقسموا ما بيناتنا، وهكا على بالك يا رمزي نتسلى برك وكونك في حل كيما عرفناك. هذا ما كان. بصح وقتها نديروها هذه؟ دوكا لازم نديروها رمزي قبل ما يجي بوي الطفل هذا اللي راح الحانوت. لازم دوكا نهبطوا ليه، دوكا حنايا نوصلوك للحانوت وتدخل مول الحانوت هذا. ندخل ليه وحدي؟ ادخل ليه وحدك يا رمزي. لا وش فيها؟ انا موراك. لا normal، انا جايين حنايا من وراك، ما ما تخافش تصرى لك خويا. حاجه، والله انا معاك حنايا خويا رمزي. ما تخافش خويا رمزي، انا معاك، نكونوا معاك في كل لحظه. معليش، ما لا نقدروا نهبطوا دوكا. نهبطوا دوكا رمزي، خاطرش دوكا راه الحانوت تاع باك تروح بكري، لازم نديروها اليوم. معليش، هاي ما لا هاي نهبطوا. هيا خلاص يا رمزي هاي. رمزي خويا ها راه الحانوت اللي تفاهمنا عليه، روح. الله اكبر. خلاص. السلام عليكم. السلام ورحمة الله. خويا اعطيني ربعة. حط واش كاين في la caisse، حط واش كاين في la caisse. بالعقل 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 بالعقل، نحي الموس برك، نحي الموس. وي حط، لا، لم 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 كلش. عيط عيط. اطلق. هذا طول هذا يتعين لي وقيلا حكموها. اصبر دوك نزيدو شويه ونشوفو. اوجا اوجا اوجا. لا تسكر شعرك. صايم لم بعد لم بعد هيا. هيا هيا. والله غادرت اخويا رمزي. صح رمزي فيها والله ما فيهاش. اي فيها، شتو كفايه لمها ما. اروح نشوفها. روح تقاسم تقاسم خويا رمزي. هكذا خلاص فير يا رمزي. فير يا normal. يا اخي مو مجين la police والله. ما شافنيش normalement. ما لا هاي نروح. كون يجوا la police تجبدنا رمزي ولا ها؟ ما نجبد حتى واحد. اخو نقول. رامي هكذا فاريه. فاريا normalement ها ça y est. سما اسمع ها. اصبر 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 نحكي اصبر. سما احنا دوكا هكذا انا دينا صوارد قسمناهم كل واحد يروح في طريقه اخويا. فهمني يا. معليش خويا. صح كون يجيو la police. اسمع رمزي يا la police لا والو. ويا طلقني اطلقني يا. راني راني نقطع لك راسك فاهم. اطلقني برك اطلقني ما نجبدكمش اطلقني. هاي هاي سبحان الله حل عينك ها. صار هكذا غدارين. ارواح ارواح اقعد قدامي يا وليدي ارواح. وعليكم السلام ورحمة الله. وراه السلامة تاع كل يوم. نسيتها. نسيتها. هذا ما مزلنا. وين كنت؟ كنت برا. ورحت صليت ولا ما رحتش؟ ما رحتش لا تحوس عليا. لا سير صلاتك. لا ما رحتش فوت صلاتك. هذا ما مزالي. تتنقر فيا وتعيط عليا. تربيتي انا اللي غلط معاك. لا راك دير لي هكذا وليدي انا عليه. خلاص امي سكتي عليا ما بغاش. يا اخي قلت لك ما تبعش. سكت فمك. سكت امك. هذا ما مزال. هذه هي تربيتي انا. اقعد رايح. طلقيني يا ميمتي طلقيني طلقيني. ما ارواح ارواح اضربني ارواح زيد اضربني انا. استغفر الله ولا اله الا الله محمد رسول الله. استغفر الله. شمن دار هادي شمن قرايه شمن جامع. راك تشوف ولا يضربني ويروح وانا اللي مو ربيته كبرته في الاخر يضربني ويخرج. الهضرة مش عليك بكا الحال تا الهضرة عليا انا. مش انت هي اللي برا اللي رايحة تقابلي. انا ذاك اللي كان هذاك ما كان عندي راس طفل. كنت كي نوقف بالجماعة ونهضر باسمه. دوك انا نوقف في وسط الجماعة نحشم. انا من هاد الايامات مش عاجبني تبدل لي خلاص. وليت يدخل للدار يتبدل. خالط الذر وقلت له كوغا ما شفتوش مع جماعة وقلت له اخطيك رمزي اخطيك رمزي اخطيك وهو يتبعني فيهم. قلت له راه ما همش هما راك تتبعهم راك تفسد وليدي. وانا حطيته بكلمه. وش داه؟ يخالط الذر الفاسدة والفاسه. يا اخي هذاك النهار وانا نوصي فيه. غفلت عليه وغلطت. دوك نسلك. نزلت لي غير التاجة وقتك دوك محسوب. الو وعليكم السلام ورحمة الله. شكون معايا؟ والله ما عرفتك وليدي. واش راك وليدي؟ بخير نحمد ربي يس. والله ما رمزي. استغفر الله. رمزي وش بيه؟ الله يسترك يا وليدي كثر خيرك. الله يعيشك الله يعيشك. اسمح لنا بركة. وش بيه؟ الحاجة وش بيه رمزي؟ قول لي. رمزي راهم داوه la police. امرأة اش بيك؟ امرأة امرأة. وليدي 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 دارها بيا وليدي. جيبولي وليدي. شادي واستغفر. يتقعد يتقعد. جيبولي وليدي. شادي واستغفر. لا اله الا الله محمد رسول الله. جيبولي وليدي. نوضي نوضي لوحي على روحك خلينا نعطوا الكوميسارية. دارها وليدي دارها. نوضي دارها. نوضي يا نوضي لوحي حاجة على راسك هيا نهبطوا. اديني بكر وليدي. اديني بكر وليدي. مالا انت هو اللي جابوك البارح؟ انا هو. Bon، دوك نهضروا شوية ونفهموا بزاف. الجماعة اللي دخلت انت وياه الحانوت وسرقتوه، وشكون هما؟ دخلت وحدي. شوف، راني نهضر معاك، قلت لك الجماعة اللي كانت معاك دخلتوا وسرقتوا الحانوت، وشكون هما؟ قلت وحدي. راك تكذب عليا ولا تكذب على روحك؟ ها؟ مانيش نكذب، راني نهضر في الصح، كنت وحدي. هضر بعقلك وما ترفعش صوتك، فهمت ولا ما فهمتش؟ على بالي بلي الجماعة هذه اللي كانت معاك راه خوفتك وهداتك، ولهذا ماكش حاب تجبدهم. دوكا تقول لي الجماعة اللي كانت معاك شكون هما ولا ما تقولش؟ كنت وحدي. سما ماكش راح تهدر؟ ها؟ ماكش راح تهدر؟ تهدر ولا ما تهدرش؟ تهدر ولا ما تهدرش؟ كنت وحدي. تهدر ولا ما تهدرش؟ آه. ماكش راح تهدر؟ بصح اسمع لي نقول لك حاجة، الهضرة هذه يكل اللي ماكش حاب تهدرها راح تولي عليك في المحكمة، فهمت ولا ما فهمتش؟ نوض معايا. نوض معايا. محكمة. حكمت المحكمة على المتهم شيخ رمزي بتهمة السرقة والتهديد بالسلاح الأبيض بالسجن النافذ لمدة 6 أشهر. رفعت الجلسة. اتوحشتك يا الميمة، صبرا ما فات صبري، صبرا ما فات صبري، كي نشوف صورتك الزينة ينوح ويضيق صدري. توحشتك يا الميمة، صبرا ما فات صبري، صبرا ما فات صبري، كي نشوف صورتك الزينة نوح يضيق صدري. كاع ما ننساكش هالعوينة مكوي وهذاك قدري، معطوب هذاك قدري، فراغك عجب بينا الحمام بطل يجي. كاع ما ننساكش هالعوينة مكوي وهذاك قدري، مكوي وهذاك قدري، فراغك عجب بينا يا فاطمة الحمام بطل يجي. رمزي كيف؟ نوض رمزي، ماذا بيك كنت تروح عندك زيارة؟ ورايك بعقلك. حاول قلت لكم ما تطولش معاه، ماذا بيك؟ أهلا وليدي، أهلا خويا شرار. وش راك وليدي؟ بخير؟ راك تعرف بحالة الحبس، هذا هو، مش مستعرفين بينا خلاص. معليش يا وليدي معليش، ان شاء الله بربي يكون هذا ليك درس. تاخذ في عين الاعتبار وليدي وما تزيدش تعاودها، وما مازالكش ان شاء الله، وربي راه يجيب الفرج ان شاء الله. ان شاء الله ربي ان شاء الله، وهذه غلطة واسمح لي برك، ان شاء الله ما تعاودش. بصح وين راهي ما؟ امك تقسي على امك. معليش اني كنت جايبها وهي مريضة مسكينة شوية، راه ما هيش تقدر تمشي، ما مريضة شوية وخلاص. ان شاء الله ربي يجيب لها الشفاء بوي وهي على خير. ان شاء الله ان شاء الله يا وليدي ان شاء الله. الحاج خلاص الزيارة نور. المهم يا وليدي نخليك على خلاص خير. الزيارة. سب منك ما بقات حياة، خوات الدار راحوا الخوات. علاش يا لميمة، علاش يا الحنينة، علاش يا الوليد. مانيش مصدق باللي دارك تتغلق، ربي يرحمنا وشفانا هذيك اللي ولدتنا.